من أدوار مجا يك شعبندي با وتبيروكا واجه عبد الله جان جمال دي من بسترغني ودا كي دوستان ميروان ديوان بيت ودا كي دوستان ميروان ديوان بيت ودا كي درد واري ايمان دلا با انسانان بيت ودا كي دوستان ميروان ديوان بيت ودا كي درد واري ايمان دلا با انسانان بيت وا مجلسان کی بے وفائی پر چار مبیت آ مجلسان کی بے وفائی پر چار مبیت غلام اے غلام بابا عبداللہ جان مبیت غزل مارنگ ازار نازین بیا چپ قرارن مارنگ ازار نازین بیا چپ قرارن او دیدار حبیتی بے واب توارن امہا گنین گپ زیران تہی من ماہا گو کنین گپ زیرانی تہی من دیوانک تہی من او چم خمارن او زردہ گوتی جیڑین اما ما نگارا زردہ گوتی جیڑین اما ما نگارا یک ساعت انچوش کرنا شودارن او تانگی کی دلا برخشیت گل رنگ نسینا تانگی کی دلا برخشیت گل رنگ نسینا یا تانش عذاب دل سوز دچارن او آزاد مبندے دل پٹانے بیا پا آزاد مبندے دل پٹانے بیا پا امبرنت امے دروگے امبران شگارن مارنگ ازار نازین بیا چپ کرارن او دیدار حبیتی بے واب توارن واجاز جمالدینی شاعری جنگ عظیم دو میں خلاف لکھ رہتے 1950 آر پشما ارزن تف تف بجنگا بمبو تو پنگا تف تف بجنگا بمبو تو پنگا خون خوار پشنگا بے نام ننگا او ہم نے پلنگا لانت بجنگا استن ما انسان ما ہم نہ لوٹا او جنگ بات دستی طاقت تو استی کاری تنیستی شدو تنگ دستی او لانت بجنگا استن ما انسان ما ہم نہ لوٹا اے فتنہ انگیز امریکہ انگریز درند چنگیز پا جنگ مامیز چنگل کو تک تیز او لانت بجنگا استن ما انسان ما ہم نہ لوٹا او اللہ نگاوان امنا بکرہان چنکس فراوان تعریف کو تک جوان او گشتک بلوچان لانت بجنگا استن ما انسان ما ہم نہ لوٹا او تف تف بجنگا خات ادبی کاروان بلوچستانہ یوٹیوب چینل سبسکرائب کرنے کے سبسکرائب نہ بٹنا کلک کبو نہ نا پوچھ کنگا ویڈیو تے حاصل کرنے کے بیل آئیکن کلک کرنے اس سند پیرے نما میرا تھا ملاس سخاوت ادبی کاروان بلوچستانہ